السلام علیکم دوستو، میں لال رفیق، یوٹیوب چینل ویلا پینڈو۔ جمعے the time بالکل قریب ہے، انہیں کوں تھوڑا جیہا دھپ لڳدی پئی، انہیں کوں چھاں تے ٻلہائی ونڄوں میں۔ لالا، اے وی اتھے چھاں دھپ تے چرن کھڑا کھڑا رہون۔ تے اساں جمعہ پڑھ کے آسوں، اڄ شادی ملک فرید سندیلے دی، نزدیک، سارے نزدیک ہمسائے دی ہے۔ شادی تے روٹی کھاسوں جمعے دے بعد، پہلے نیک کم جمعے دا۔ ہاں بھائی، ویندے پئے شادی تے۔ بھرا کیتی ونڄ۔ ہک روٹی کھوا کے پچا ونڄ، ول بھاویں توں سٹور تے ونڄ، جتھاں ونڄے ونڄے۔ میڈیکل سٹور تے ڈاکٹر بݨدا پیا نا لالا میرا۔ اے میرا وݙا شہزادہ، اے چھوٹا شہزادہ۔ او ڈاکٹر بݨدا پئے۔ اے فی الحال کچھی پڑھدا پئے۔ کچھی پڑھدا پئے، کچھی پڑھدا پئے؟ پریپ۔ اچھا، پریپ۔ پریپ پڑھدا پئے؟ ہاں۔ ہاں۔ تو ایکوں میڈیکل اتھائیں پچا کے ول میڈیکل سٹور تے ونڄی، میں نہ ونڄی ہے۔ ایکوں گھر پچا ونڄی۔ تے میں جمعہ پڑھ کے شادی کھا آساں۔ اساں مسجد دے اندر داخل تھی ڳئے۔ امامت مولوی صاحب تقریر کریندا کھڑے۔ لالا ماشاءاللہ جمعہ اساں ادا کر گھدے۔ تے ہݨ اساں نکلدے پئے ہیں شادی تے۔ موٹر سائیکل نوید تے سعد، جیڑھے میرے ݙو شہزادے ہن، او چھک ڳئے۔ او وی شادی تے ڳئے ودن تے اساں وی ویندے پئے شادی تے۔ تے سفر بالکل نزدیک ہے، او جتھاں بندے نظر آندے پن، اوں کنے تھوڑا جیہا مڑ ونڄݨے۔ شادی بھگتے نے، اس توں بعد ول اساں اپݨی دکان کھلیسوں، اپݨا کاروبار سنبھلیسوں۔ اساں شادی دے قریب پہنچ چکے ہیں۔ ماشاءاللہ لالا شادی کھا ڳئی ہے، اللہ انہاں دی شادی قبول کرے۔ ٹیٹ فیٹ تھی کے رڄے ویندے، ہݨ نکلے ویندے ہیں گھر آلی سے۔ خیر ہوئی۔ اور کیا ہے؟ کیا تھیا بیٹے مسات؟ شادی کھا تے آیا مسات۔ ہݨ تھیا بیٹے نزلہ زکام، تیرے کنے بوتل پیوݨ آیا، ہتھوں پلوائی کنا بوتل۔ اے شادی کھا کے میرے کنے بوتل پیوݨ آیا ویور۔ اے الٹا بوتل اے منگوائی ٻیٹھے، سامݨے ٻیٹھے، اے ٻیٹھے۔ اپݨے چھوٹے چھوہر کوں نال لئی ودے۔ الٹا بوتل پلے۔ آیا پیوݨ میرے کنے۔